par exemple, Alicante ou Wahran, qu'il y a une telle différence. Pourquoi cette différence? Pourtant, on est à peu près pareil, 40 millions d'habitants, en Espagne et en Algérie, on a le gaz, on a le pétrole. Même ils n'ont pas le gaz, ils n'ont pas le pétrole, ils ont le siyaha. Donc ils ont le tourisme. 70 à 75 millions de touristes en Espagne qui rapportent beaucoup plus que le gaz et le pétrole algérien. Alors pourquoi je parle du gaz? Parce que le gaz ou le pétrole, quel est le facette du Jazair? Et c'est pour ça que je veux commencer par ça. Quelle est l'origine de la corruption en Algérie? Elle est liée essentiellement au contrat de gaz et de pétrole et avec le monopole de la société Sonatrach. Aujourd'hui, la Sonatrach, avec un Watani aussi lié à Sonatrach, il y a les contrats de gaz et de pétrole. Et je vais vous donner une information, depuis 1996, la Sonatrach ne signe plus aucun contrat de gaz. Depuis 1996. Pourquoi? Parce qu'à l'époque, les كانوا يحكموا خافوا لو كان إسرائيل انقلاب ولا تخلط في البلاد. واش داروا؟ قالوا لازم on va sécuriser les contrats de gaz barra. Donc ils ont créé une société qui s'appelle la société Samco. C'est une société qui est domiciliée à Lugano, en Suisse. Et c'est cette société qui commercialise tous les contrats de gaz de la Sonatrach. Donc aujourd'hui, la Sonatrach ne s'occupe que du pétrole, pas de gaz. Et il y a même un compte Panama qui a été créé en 1998 pour justement يهربوا الأموال تاع الجزائر. بون هذه المسؤولية هذه بدات بس 96 وكملوا معاها يعني. هنا تشوفوا باللي الفساد بدا مع المشكل تاع الغاز وتاع البترول. Donc c'est très important à comprendre parce que الناس هذه اسمع الجزائريين والجزائريين يقولوا بلا الفساد يعني راه dans tous les domaines يعني الفوق والتحت. صح واحد اللي يبيع حليفه يبغي يربح 10% ولا 20% زياده، اللي يبيع بطاطا طيباطيش ولا اللي عنده لابارتمون ولا اللي عنده السياره. ولكن المشكل تاع الفساد راه الفوق اولا. Et ça commence avec la question du gaz. La question du gaz, c'est le temple de la corruption en Algérie. Pourquoi nous avons toujours besoin des entreprises étrangères? Et je vais vous répondre. Le problème, encore une fois, du gaz et du pétrole, c'est que اللي راهم يحكموا في هذه البلاد راهم يبيعوا هذا الغاز وراهم يبيعوا هذا البترول باه يحربوا الاموال. Quelle est la méthode pour faire ce qu'on appelle pour que les richesses du pays aillent à l'étranger? C'est le système des surfacturations avec les compagnies étrangères. Et je vous donne un exemple. Chaque année, l'Algérie importe 3,4 milliards de dollars de produits raffinés, par exemple le gasoil, l'essence. Nous avons par exemple le pétrole brut, où il y a raffiné l'essence ou le camion. Mais la facture de 3,4 milliards de dollars, c'est une facture qui est surfacturée, c'est-à-dire زادوا عليها 20, 30, 40, 50%. وهذه la différence. وين راهي تروح؟ راهي تروح في les comptes bancaires, tu as les responsables politiques et autres algériens en France, en Espagne, aux États-Unis, en Suisse, en Russie, en Chine, etc. Et malheureusement, ce système, pourquoi il fonctionne? À l'arrêt de ce système parce qu'il y a des complicités internationales. C'est-à-dire que tout le monde a intérêt à ce que l'Algérie reste un pays corrompu. Les ont intérêt, les entreprises étrangères ont intérêt, le seul perdant, هلا نشوفوا باللي هذا المشكل تاع الفساد ماشي تاع اللي يبيعوا البطاطا ولا الطماطيش ولا المسؤول السياسي الجزائري. C'est كاع مشاركين, ils sont tous associés, ils sont tous actionnaires de la corruption algérienne. Et c'est la raison pour laquelle depuis 20 ans par exemple, jamais سمعوا أو مسؤول سياسي أمريكي أو مسؤول سياسي فرنسي أو مسؤول سياسي اسبانيولي أو مسؤول سياسي طلياني أو مسؤول سياسي إنجليزي ولا روسي ولا صيني ما كان حتى واحد منهم يهضر أي حاجة ضد الحكام الجزائريين لأنه الجزائر تاعهم فن. واحد عنده 5%، واحد 10%، واحد 15%، واحد 20%، واحد 30%.
et je continue par rapport à ce que j'ai dit tout à l'heure par rapport au gaz. على بالكم باللي الطليان شركه طليانيه ايدي سمعتوا بها مع القضيه تاع شكيب خليل تاع فريد بجاوي. ايدي عندها 33% من كاع لي كونطرا دو غاز الجيريان دوبوي 96 مع الشركات السابقه اللي هضرت لكم عليها. Et vous pouvez regarder les statuts. Hein. La société Samco, il y a 3 actionnaires. Eni, l'italien, Sonatrach Amsterdam, c'est une filiale de la Sonatrach, et Sonatrach Jersey, l'île de Jersey, qui a l'île Firenze. C'est pour ça que c'est très important de comprendre pourquoi le système de corruption d'Algérie perdure. C'est parce qu'il y a des associés internationaux très solides. Repsol en Espagne, Eni en Italie, Halliburton aux États-Unis, British Petroleum en Angleterre, l'industrie militaire russe, l'industrie à la fois militaire et bâtiment chinoise, dans les ports. C'est-à-dire que tout le monde a intérêt à ce que la corruption en Algérie تبقى كما راهي. اليوم par exemple, لو كان نبغوا نعاودوا كاع les contrats, c'est possible. نقدروا نعاودوا كاع les contrats. Les procédures vont être longues. On peut faire appel à ce qu'on appelle l'arbitrage international. C'est possible. Et on peut mettre en avant une des conditions qu'il y a dans tous les contrats, qui est changement des conditions économiques. Par exemple, depuis 2008, il y a eu la crise financière, il y a eu la chute du prix du pétrole et du gaz. Donc ça, c'est un élément important pour justifier de renégocier tous les contrats. Donc, c'est pour ça que ça ne suffit pas de dénoncer. Il faut, et je vais arriver à la question juridique, il faut présenter des plaintes. يعني لازم نقدموا الشكوى في الخارج. يعني وين راهم هما نقدموا الشكوى؟ بون فرنسا ما نقدروش. بوركوا ما نقدروش؟ كانت اتفاقية بين الجزائر وفرنسا سيوها le 5 octobre 2016 2016. واش يقولوا؟ يقولوا باللي اي واحد اي جزائري يقدم شكوى ضد هذو السراقين في فرنسا ما يديروا له والو حتى شيء. نعطيكم مثال. هذا سبيله تاع سعيداني هذا اللي دقدق اللي كما نقولوا ودنيا باش تمشي هذه ودنيتي تتكسر، داروا له مخالفه تاع 127 اورو فقط. Il a eu qu'une amende de 127 euros. باغي قلت لك 127 euros بقى مكان. Parce que فرنسا راهي تحكي فيهم. Donc فرنسا c'est très dur de porter plainte. parce que راهم اليد في اليد. يعني مافيا تاع الجزائر مع الحكومه الفرنسيه اليد في اليد. ولكن في اسبانيا ماشي كيف كيف. ما كاينش اتفاقيه. يعني نقدروا نقدموا الشكوى هنايا في اسبانيا. سي بوسيبل. في الامريكان فاني، في الانجليز فاني، في الالمان فاني. يعني في اي بلاد تسمعوا ولا عندكم الدليل يليق الدليل الرسمي باللي كان جزائري او مسؤول سياسي او راجل اعمال يعني شرا باغ لي زابارتمون ولا دي زيميل ولا دي زوتيل يعني بالطريقه غير قانونيه on peut présenter une plainte, on peut donc Inch'Allah, dans les mois à venir, on va préparer une plainte ici en Espagne contre notamment le fils le Trador. Et si on ne fait pas ça, la corruption en Algérie elle va continuer. لازم هادو السراقين يفهموا باللي اي بلاد يروحوا ليها يسيبونا قدامهم يسيبونا قدامهم. Voilà, لازم ما يردوش ترونكيل. بصح لازم حنا فاني ما نخافوش. لازم ما نخافوش. دو إلا عندنا دليل رسمي il nous faut des preuves officielles. 3 لازم نصبروا باسكو على بالكم هادو لي بروسيدور جوديسيير يطولوا عامين 3 سنين 4 سنين 5 سنين 6 سنين. شوفوا القضيه تاع شكيب خليل وبالجاوي في الطليان من 2010 ومازالوا ما قبضوهمش ومازالوا ما تحلوهمش حبس. دونك سي تري ديليكا لازم نوقفوا مع هاد الصوالح كيما هاي. Donc il faut du temps, il faut un peu d'argent bien sûr, et il faut رجال ونساء تاع يوقفوا ما يخافوش. Et ça c'est possible. Alors au niveau international, il y a la possibilité de porter plainte dans le cadre d'associations de lutte contre la corruption. Je vous donne un exemple, Transparency International. Donc on peut par exemple associer à ces plaintes ces associations qui peuvent déposer plainte, parce qu'en France, comme je vous l'ai dit tout à l'heure, il faut 5 ans d'existence pour porter plainte. Mais si c'est une petite association, il y a tout à l'affaire. Qui va faire ça avec des Ça, une association internationale qui va Transparency International, on peut aller jusqu'au bout. Et il y a un exemple avec le cas de la Guinée équatoriale, où il y a donc cette association qui a soutenu une action en justice, et le fils du président
est en situation très difficile. Ils ont saisi les appartements, ils ont saisi Diaro, ils ont saisi Tomabel, des Porsche, des Rolls-Royce, des Lamborghini. يعني c'est possible d'arriver à un résultat. يعني نقدروا نوصلوا مع النتيجة يعني. mais لازم نصبروا لازم ما نخافوش. ماشي تقولوا باغ اكزومبل نخافوا باسكو لو كان نروحوا البلاد بعد يحبسونا في المطار. علاش يلاه؟ وين البروبليم؟ كاش ما درتو والو. واحد يمشي بالقانون. علاه يخاف؟ ملي يخاف. انا باغي نروح البلاد ما نخافش. علاه نخاف؟ ما درت والو يعني غير قانونيه. بون سي فري جو سوي en résidence surveillée en Algérie. C'est vrai que les policiers m'empêchent de circuler dans le territoire national. ça يحترموا لي. وده فاني نحترمهم. يعني لازم الشاب الجزائري ما يخاف. واحد كي يجي على الحق لازم ما يخافش. بس عباه تكون دولة القانون لازم الشعب يعني يفيق يكون واعي ويبين روحه باللي ما يقبلش باللي هذو المسؤولين السياسيين باغ يسرقوا دراهم تاع الشعب ولا دراهم تاع الدولة. فالمشكل في الجزائر الشعب تاعنا راه ساكت هو راه فايق بكل شيء بصح راه ساكت. بوكو راه ساكت؟ راه ساكت باسكو راه خايف. شفتوا واش صرا مع الطباء الجزائريين مع الشيوخ تاعنا خرجوا ضربوهم. شكون ضربوهم؟ مؤسسة أمنية. بصح مش مؤسسة أمنية ماشي واحدة اللي ضربت بالتعليمات. التعليمات اللي جاو من الفوق. يعني المشكل في الجزائر ماشي مؤسسة أمنية ولا مؤسسة عسكرية. مشكل في الجزائر مؤسسة سياسية يعني لانستيتيسيون بوليتيك. يعني هذو المسؤولين السياسيين اللي راهم قابضين الشعب الجزائري راهم زايرين عليه وهما اللي ماهمش باغيين باللي تكون العدالة ودولة القانون في الجزائر. مشكل ما راهو لاس مع الامن لا مع العسكر. مشكل مع السياسيين اللي راهم باغيين باللي الشعب الجزائري يبقى في حبس. نعطيكم ان اكزومبل. عندي باسبور باش نعرفوا حاجه. عندي لا ماشي باسبور عندي بيرمي كوندوير بعد الصوت. على بالكم باللي انايا البيرمي تاعي خدمته في البلاد سعيد 15 août 1990. دوك نوريك. تشوف معايا ولا لا؟ وي. 15 août 90 في التسعين. اوكي؟ دونك فوالا هذا البيرمي تاعي. انا جامي فوت البيرمي في فرنسا ولا في المغرب. ديما في الجزائر ولا تاكسي. بغيت نعاودو باسكو علاه بات لي. شوف وقتاش مات 2004. لا جيت شوف بيه. Après c'est 10 ans, c'est 10 ans. سمعتو 2004 2014 يعني ماتين 2014. بغيت نعاودو ما بغاوش كاع نعاودو. قلت ما علاش البروبليم. بالك راهم باغيين نخلص ولا مش عارف. شوف والله ما نعطيكم حتى شيء. أنا نصب بالبرمي اللي مات 2014. أنا شاف. دونك بور ريبوندر لا كيسيون جافي دو تشيبا اي جو نو دوندري جافي تشيبا. الاحتمال تاع الحزب حركات الشباب والتغيير من 2014 غادي نستنى 29 جوان 2014 حتى الان ما كان والو. ماشي عشان باغيين لا احتمال لا باسبور لا بيرمي بانك صوبي. هي الجزائر ورانا صابرين. الجزائريين عنده généralement une mentalité يقول لك si je donne l'appui à une autre personne par exemple le 15 dans ce cas ولا اي واحد يقول لك peut-être qu'il sera pire على اللي واش عندنا دوكا. au moins عندنا bon ça c'est des voleurs mais c'est des voleurs qui sont en Algérie. comment répondre à ces gens؟ je vais répondre. هذه بدي يقولها يقولوا والله رانا عارفين الحكام تاعنا ماناش باغيين نريسكو مع واحد جدد. اون سي جامي واش يديروا بالك بير يعني اكثر من هذو اللي راهم عندنا. شوفوا برك واش داروا هادو. اسكو هادو كي جاو الحكم اسكو كانوا عندهم دراهم ولا لا؟ نو. ما كانش عندهم دراهم. يعني حكموا البلاد وسرقوها ومن بعد ولاو عندهم دراهم وبداو يسرقوا ولادهم خوتهم هي ريحه. صنايا انا جامي سرقت دورو بالجزائر. جي جامي فولي ان دينار ولا جاي. الحمد لله انا كنت تشوفوني دور بارتو. كنت في البلاد البارح صباح كنت في ليون توكرني بارسلون من بعد نرجع على الالمان وهي ريحه. انا جو ني با بوزون دو لالجيري بور فيفر. انا ما نستنى نقبض الكرسي في الجزائر ولا رئيس بلدي ولا نائب ولا وزير ولا رئيس باه يعني نسرق الدراهم تاع الجزائر ونحوس ولا مش عارف ندير. جو ني با بوزون
Et j'ai même dit, le cas de Inch'Allah, et même j'ai pas besoin d'être président, je m'engage à ne prendre qu'un seul dinar, symbolique. Comment peut-on lutter contre la corruption dans la société? Vous savez, avant de faire de la politique du Jazair, je suis d'abord un homme d'affaires en Europe. Donc je suis habitué à des contrats, je suis habitué à voir des gens en train d'essayer d'acheter des contrats ou d'acheter des personnalités politiques. Donc ça fait 20 ans où je vis dans ce milieu-là qui n'est pas très sain. Allez, là. وكي بديت ندخل في الساحه السياسيه الجزائريه شفت بلي سي بير نهار الفوت تاع 2014 شفت الناس يشروهم بالدينار باش يفوتوا يعني حاجه صغيره هذه. Et en même temps, je me suis renseigné sur, parce que ma spécialité est l'aqar, l'immobilier. Donc je sais, notamment en France et en Espagne, tout ce que les responsables politiques, militaires ont à faire à la belle oubli, à la belle. Voilà. Et donc j'ai vu que la plupart c'est de l'argent بالفاليزة. يعني دراهم يخرجوا من ألجي ولا واحد بالفاليزة. Là-bas comme légalement, واش يديروا؟ Il y a des salons VIP. مطار تاع الوالي بومدين ولا واحد ولا تلمسان ولا سطيف ولا حسنتين ولا عنابة. Où les gendarmes algériens ont l'ordre, et les douaniers algériens ont l'ordre de ne pas vérifier واش كاين في الفاليزات les photos في les salons VIP. تعرفوا هذه؟ يعني ديواني جزائري ما عندوش القانون يفتش فاليزة تاع مسؤول سياسي ولا راجل اعمال ولا عسكري ولا اي واحد اللي يفوت salon VIP في المطار. انتريت. C'est pour ça هربوا الاموال à partir des salons VIP. يعني le blanchiment d'argent et la fuite de l'argent sale algérien se fait au plus haut niveau de l'État algérien. Au plus haut niveau de l'État algérien. Voilà. C'est pour ça que c'est un problème d'abord et avant tout systémique. C'est un système de la corruption en Algérie. Tout le monde a intérêt. Mais il n'y a pas que les hommes politiques qui font ça. N'importe qui en Algérie, يروح يفوت ديوانه. الديواني يقول له شحال عندك؟ يقولوا par exemple عندي 7000 euros. يقولوا فوت حتى 7500 euros jusqu'à 7500 euros. ما يستحسي بيجا ما والو ضرب على العادي. par exemple انايا هذا الخطره واحد ديواني قال لي شوف نقعد معايا ساعه وشوف واش كاين. في واحد هذايا ساعه قعدت معاه ان فول. Il y avait 96 passagers. Et وكانوا جايين هليكوبتر في بلادكم في اسبانيا. Une famille 4 يعني راجل المراه واولاد. قالوا شحال عندك؟ قالوا عندي قالوا سيتادير. قال لي عندي 28000 euros. واحد اخر 3500 4000 4500 6000 وما عندوش القانون يسعسيه بيتجاوب بيتخرجوا والو. Donc c'est la fuite des capitaux des devises en Algérie se fait de la façon la plus légale possible. Et donc pendant une heure, il éclate. J'ai dit comment ça se fait que l'Algérie organise la fuite des devises de la façon la plus légale. يعني بالطريقة قانونية. C'est pour ça le dinar قيمة تاع الدينار هبطت. Parce que الناس راهي تصرف دراهم دينار بالدوفيز، الدوفيز راهم يهربوهم للخارج وراهم يشروا بهم الديار في اسبانيا في فرنسا في etc. Donc c'est comme ça que j'ai vu l'étendue de la corruption en Algérie, l'étendue du blanchiment d'argent, l'étendue de la fuite des capitaux et de devises. C'est un problème systémique. ماشي مشكل تاع اللي يبيع البطاطا ولا الطماطيش، هذه راه نون سالمون راهي الفوق وراهي سورتو في الوسط. La classe moyenne algérienne est drame. C'est pour ça que Gardès a un secteur. Tout le monde se tait, parce que tout le monde a intérêt à ce système. À la base, comme je qui Barcelone, les camps, les appartements 30 000 euros, 50 000 euros, 100 000 euros. Mais chez les transferts bancaires, ils valisent. Il y en a qui ont acheté des grands hôtels, 20 millions d'euros, 50 millions d'euros, 80 millions d'euros. C'est qui? C'est dans la presse espagnole. Par exemple, Haddad a acheté l'hôtel Palace
Oui, Sofia, la princesse Sofia, etc. Avec de l'argent liquide. D'ailleurs, la princesse Sofia, ils viennent de renouveler tout. Avec de l'argent liquide. Ouais. Donc voilà. Et donc ça, c'est pas normal. C'est pas normal. Même si on a un homme d'affaires, il y a des règles en Algérie. Il y a le قانون في الجزائر, transfert bancaire. Même si c'est pas légal, on va dire au moins, c'est pas légal, mais au moins c'est propre. عندك دراهم في البلاد بيد الله باللي خرجوا من البلاد ووصلوا اسبانيا. صعب تجيب لي دراهم بالفاليزا وتشري بهم ديار ولا دي زوتيل هنايا. سمحوا لنا يا لي دافير هذه ما نقبلوهاش. صا ناكسبت. اليوم الحمد لله رانا واعيين، الحمد لله رانا 4 مليون جزائريين، رانا الجاليه الجزائريه في الخارج، يعني ما راناش كيما 62 ما كانش عندنا لي ديبلومي باغ اكزومبل في 62 on n'avait pas d'ingénieur, on n'avait pas d'architecte, on n'avait pas d'économiste، ما كان عندنا والو في هذاك الوقت. مي اليوم الحمد لله كاين، دونك نقدروا يعني لو كان نأمنوا بروحنا سي اون كونفيونس نقدروا يعني ندبلوا واحد المستقبل يعني شباب على واش شفنا من 62 حتى 2018. كي راكم تشوفوا بلي الرئيس كاش اليوم والشعب راه قابل يعني يديروا تصاوير مونتاج وعلى بالو الشعب اللي كاش الرئيس، فما راهش باغي يبغي يتخلط مع البشريه السوداء، راه خايف يعني با كونفيونس ما يديش الثقه روحه وما يديش الثقه السياسيين. المشكل الفعلي سي الطبقه السياسيه يعني ما عندهاش اليوم، ما عندهاش المستوى اليوم، يعني بعض واحد جاد واحد ما يقدرش يدير الثقه بالطبقه السياسيه اللي ما عندهاش مستوى، ما عندها لا الباك لا ليسونس لا ميتريز لا ماجستير لا والو. هذه هي النقطه. كما قلت لي هذوك خرجوهم وما كانوش عملاء، هذوك كان عندهم الشعب كان واعي تما. يسمى دوك الشعب مشكله الشعب دوك المشكل تاع وعي. راه واعي. المشكل تاع وعي. راه واعي. راه واعي بس ماهوش واعي لدرجه. ما عندوش الوعي السياسي، يعني با دو كونسيونس بوليتيك، راه فايق، راه يشوف عينه، راك تشوف فيسبوك، اي حاجه اخرى ما سي با ما يعرفش السياسي. سي فري مشكل. انا نشوفوا بعض هضر على الوزير الاول السابق سي سلال، نقدروا فاني نهضروا على السي تبون وفاني قعد 3 شهور ومن بعد خرجوا بس ما درجات ما كان لا بيلون لا لافونتير لا والو، ما عرفش عارفين كانوا محيين ولا قتلوهم ولا مش عارف. سي لو سيستم الجزائري، هذا هو السيستم الجزائري باللي يديروا كيما لي كلينكس يلعبوا بهم. حنا تشوفوا باللي هذو السياسيين ماشي هما اللي راهم يحكموا. Ce ne sont pas les responsables politiques algériens qui gouvernent, qui ont la réalité du pouvoir. يلعبوا بهم كيما لي ماريونيت. شفتوا سعيداني كيف كان يبان كان يبلبل ويهضر ضربه واحده ما سمعناش به. Donc la classe politique algérienne c'est une pièce de théâtre, c'est des marionnettes. ماشي هما اللي يحكموا c'est les multinationales étrangères، يعني الشركات اسبانيوليه فرنسيه انجليزيه طليانيه امريكيه هما اللي يديروا لي فيسات كيما المدير تاع سوناتراك هو راه يمثل يعني هذو الشركات تاع امريكا تاع اوروبا. ولو كان رانا باغيين يعني نخرجوا من المسرحيه هذه الجزائريه اللي رانا فيها، لازم الشعب هو يحس باللي الجزائر تاعو. هذه الجزائر ماشي تاع فرنسا ولا تاع الامريكان، باسكو صح خونا قال باللي الجزائري تلاقي دارو بصح برا ما على بالوش كاع. بصح تعرفوا هذه العقليه اللي جات بالوقت الاستعمار، باسكو في الوقت الاستعمار الجزائري كان في دارو، كان في بلادو في دارو فقط، بصح ما كانش في بلادو كي يخرج برا كان الفرنسي هو كان يحكم. يعني هذه العقليه بقات ما من بعد الاستقلال. على هذا الشيء الناس يقيسوا البلاستيك، يقيسوا حاجه الماكله، يقيسوا كل شيء، يعني باسكو في قلبهم الجزائر ماهيش تاعهم، دارهم تاعهم بصح الجزائر ماهيش تاعهم. Voilà, ils ne s'approprient pas l'Algérie en tant qu'entité collective. هذا هو المشكل تاعنا. Il n'y a pas de conscience collective de la citoyenneté algérienne. L'Algérien, il aime son pays. En théorie. En théorie. يبغي دارو ما يبغيش البلاد. لو كان يبغي البلاد ما يبغيش غير. يعطيك الصحة. جامي شفنا بلاد مسخرة كيما الجزائر حاجاتهم. جامي. سي انكرويابل. كيفاه خمس خطرات في النهار يصلوا. كان الجماعة في كل دوار والجزائر مسخة حاجاتهم. سي كارثة هذه. أنا كي درت لا مارش من الخرج لألجي في 2014 حبست في
ما يبغوش ما نهضرش على لا فيل معليش جو با سيتي الفيل لا انا خلعت حاشاكم شفت زوبيا امام الجامعه وجاتهم نورمال عاديه قلت لهم كيف راكم هذه ما ديروجيكمش معليش هذه سي با غراف هذا هو المشكل تاع الجزائري يعني جامعه يا با بروبليم دار ما كاش مشكل بصح الجزائر توسع ولا ما توسعش ما على بالوش كاع